کہ دست بندگ بابت ءَ، دست دل سرا بندی، سینہ سرا بندی، ناپگ سرا چیرا کجا بندی؟ اولا ہمشی کہ دست بندگ سرا درستانی اتفاق علماءانی، الا امام مالک رحمۃ اللہ علیہ مذہب، یعنی جمہور علماء قول ہمشی و سنت ہمشی کہ دست نماز اوشت دست بندی مردم۔ اور یہ حدیث ثابت ہے نبی صلی اللہ علیہ وسلم، سنن ابی داؤد توکا، نسائی توکا، اودا ہستیں کہ ثم وضع يده اليمنى على ظهر كفه اليسرى والرسغ والساعد۔ ہمیں ڈولائی ثابت ہے، یعنی سنن ابی داؤد توکا اور نسائی توکا کہ دست ہستیں آ بندگ بی۔ وائل بن حجر یہ حدیث ہے۔ البتہ دست کجا بندگ بی، اش بابت صحیح و پکائیں حدیث، یعنی آ ہر لحاظا صحیح بی، اش صحیح حدیث نیست۔ البتہ صحیح ابن خزیمہ روایت ہستیں، اور اے روایت کہ ہستیں بعضی علماء صحیح گوشتا، بعضی علماء اور صحیح ترین روایت یعنی ہمشی کہ اودا ہمیں لفظ ہستیں کہ علی صدرہ، یعنی اودا ہمشی کہ دست سینہ سرا واجہ بستگا۔ یہ حدیث درستاں چہ صحیح ترین۔ بلے اش توکا یعنی شے صحیح ہے کہ آ اتفاقی صحیح بی بی، شے صحیح حدیث نیست۔ چہ مست علماء ادا اجازت دیا، سلف صالحین ادا ہستیں روایت مختلف ہیں صحابہ کرام۔ تو دست سینہ سرا بندے یا کہ ناپگا چہ برز بندے، سینہ شروع بندے یا سینہ درمیانہ بندے، اے درو سینہ سرا کاینت۔ تو بہتر ہمشی مردم ہنچو بکن۔ بلے نماز اش توکا پرواہ نیست، اگر یکی دستا جہلا بندی شر یا برزا بندی شر، اے نماز توکا خلل و خرابی اے نیت ہے۔ پرچے کہ دست بندگ مستحب سنت ہے۔ اشیا کہ ہستیں نماز چہ یعنی خلل نیت ہے، انہیں کہ نماز نہ بیت، نماز توکا کمی کہ نماز نہ بیت، یعنی چو نہیں، بلکہ دستا اگاں سینہ سرا بندے شر و ناپگ سرا بندے شر۔ اور بعضی علماء چوشن کہ دست ناپگ چیرا بندے۔ چیرے روایت درستاں چہ گیشترا کمزور ترا، بلے ناپگ سرے اور ناپگا چہ برز یہ حدیث صحیح ترا۔ چمو واسطہ ہمیں ڈولا مردم دست بندی۔ بلے اگاں یکے دست نہ بستا ہوں، چا ناپگ چیر وتی جاگہ، اگر ہچ دست نہ بستا، یلہ کتا نماز وند، نماز بیت۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.